يا ساكنة قدم كالنسبة بفيت من هنا فتحة هنا قال ما هو مد الصلة وبكم حركة قدر يعني مد الصلة يمبالو يمد دينة مانو وبكم እንደዚሁ በስንት حركة قدر በስንት حركة በስንት መድ ምን ተብሏል ተቀድሯል ተወስኗል ይሄ ጥያቄው ነው መድ الصلة ምንድነው እንደዚሁም حركውን ደግሞ የሚሳበው ስንት ነው የተቀደረለት ተወሰነለት قال هو مد الصلة ብሎ ማለት حرف مد حرف ምንድነው መድ የሆነ ነው زائد የጨመረ የሆነ مقدر እንደዚሁም ተቅዲር በውስጥ ታዋቂነት ያለ የሆነ بعد هاء الضمير هاء الضمير للغائب متامطው انه بله متامطው ለምሳሌ ان هو ብቻውም ነበር هو ان هو ግልጽ ነው አሁን انه የሚለው ይሄ ዋው ከምን በኋላ حرف ነው መድ ነው እንደዚሁም زائد ጭማሪ ያለ ነው ከሱ በኋላ ደግሞ ምንድነው مقدر بعد هاء الضمير كهاء الضمير ብሎ ማለት ያለ እንደ እንደምትሉት ማለት ነው ضمير ማለት የሚመልስ ያምትዋረው ለምጋኢብ ለምሳሌ ሰው አለ ወይ ስለሆን ስለሩቅ ስላለ ሰው ይወራ ምን ትላለህ انه اما انك ستذهو ነው لكن هو ሩቅ ከዛ ስታስጠጋው በضمير انه ትላለህ እሱ የሩቅ ስትዋራ ማለት ነው ይሄ ምን የሆነ ነው መድ زائد ነው ጭማሪ ያለው ነው ከሱ በኋላ ደግሞ በምን የመጣ مقدر የሆነ بعد هاء الضمير كهاء الضمير ለዛ ትንሽ ዋው ማለት ነው ምልክት ያደርጋል ቁርአን ላይ ራሱ انه ይልና እዚህ ሐዋስ ላይ ምን ያደርጋል ትንሽ ይዋው صغيرة ማለት ነው አይ ያቺ ሀ እቺ ዋውን ቅራት ሳብ አድርግላት ትንሽ ዋው ከላይ የነበረውን የሃውን ضمه ዋው ጨምርበት ትንሽ ግልጽ ነው አሁን ها الضمير ላይ ምን የተሆነ እኔ بعد ها الضمير የምትመጣ የሆነች ማን እኔ መድ እያለ ነው ማለት زائد የሆነችው መድ ያ መድ ሲላ ይባላል ሲላ ብሎ ማለት እኔ በሐታ በልህይ ይችላል زياده ማለት ነው በቁርአን አንተ ካየው ጭማሪ رب ها الضمير ከቀጣዩ ጋር ማያያዝ انه هو مثل انه هو ብዙ አለ ቁርአን ብዙ በጣም ብዙ وقدر بحركتين بس انت حركه تقدرها بهولت حركه ስለዚህ መድልን መድ الصله የሚባለው መድ ነው እንደዚሁም ጭማሪ የሆነ ነው ከምን በኋላ ከሃ ضمير በኋላ ከሃ ضمير በኋላ ያለው ጭማሪ ያ ደግሞ ስንት የምጨምርለት ሁለት ሐረካ የምጨምርለት የሆነ ማለት ነው حال ضمه وكسره እንደዚሁም ስጨምር የምንድነው የምታረገው حال ضمه በضمه ጊዜ እንደዚሁ መከስሪ በከስራ ጊዜ ምሳሌ መጣለን ኢንሻአላህ ከስራም ሲሆን ضمም ሲሆን የምታመጣው ሁኔታ የዛኔ زائد የሆነ ነው مقدار حركتين የቀደርኩ የሆነ ጭማሩ ምን ይባላል ይሄ مد الصله ይባላል ማለት ነው الى كم قسم تنقسم الصله صله ለስንት ይከፈላል مد الصله ምን ነው ያ الى كم ወደ ስንት قسم ክፍል تنقسم ይከፈላል الصله اي مد الصله የሚለው ወደ ስንት ክፍል ይከፈላል አለ قال جواب تنقسم الى قسمين ولا ሁለት ይከፈላል تنقسم الى قسمين قصيره وطويله عندي مد صله قصيره አለ مد صله طويله አለ ማለት ነው ለሁለት አጭሩና ረጅሙ አይ የምን ያሳሳበ አይነት ማለት ነው ስስብ ረጅሙ አለ እንደዚሁም አጭር አለ አጭሩ ስንት ነው ረጅሙ ስንት ያመጣራልና قال في أي محل تكون الصلة قصيرة في أي محل بيت بوتانو تكون المتونو الصلة صلة يمد الصلة منه قصيرة أجرنو يمنه من بوتاني من محل من بوتانو من سيهونه الزاني قصير ميهونه مجمرة لمن هو التبلونا صلة قصيرة له صلة طويلة صلة ليه قصيرة ميهونه مد أينت من بوتانو في أي محل بمن أين بوتانو قال الجواب قصيرا من بتملسو إذا كان كهونا ما قبل الهاء كهاء بفيت كهونا متحركا هي ضمير على كسب بفيت من كهونا
متحرك هنا يزاني قصير هنا مثل إنه كان ما أنه كسب فيت نون من دنو فتحة ها ضمير باليه إنه ستلورقنه السو ضمير نهي ضمير الغائب بالالي ها ألا كسب فيت دمو من فتحة متى ما قبله متحرك هنا متى كسب فيت من هنا متحرك هنا متحرك سنت ناسو إما ضمة ويم كسرة ويم فتحة ونسوهن الذي متحرك بالالي هلو كذي كهو بفيت ها كملو بفيت متحرك كايه ضمه يكسر أو فتحه كايه أنه مض قصير صيغة قصيرة هنا المعنى لمثال يلا له ها ضمه قبله فتحة متحرك له ما في السماوات واضح يقول إن شاء الله يعني متحرك السبفيت من يهون متحرك لهون فإن كان قبله ساكنا فلا مد فيه هون قال أخذ كهم من كهون نبر متحرك ويفتحه ويكسره ويضمه متحرك كنبره أنا من نبره مد الصيل عنه قصيرا من هنا بيهون من عنه نعدله على أما فإن كان قبله كالسبفيت ما كان له ساكنا سكون كهون لمثال إنه يعني النون من باتون متحرك باتون وإنما سكون بتون نور يزاني من يلا مد مبال يلا فإن كان قبله كسب في كاله ساكنا سكون كاله فلا مد فيه من مد مبال نقر يلا إلا سكا في سورة الفرقان سورة الفرقان لي يالتشو آية ستكر يزاني بيتش قراوش من هذا القوال يتشي تصابع الليش براس كمط انجي ليلة وبعتك عليه منه يلوم مالو كسب في سكون كونه يلوم ضمير غائب هي هاو كسب في سكون كونه تراش مد مبال يلا إلا بذل شيء عليه سورة الفرقان يالتشو في قوله تعالى فيه مهانا كسب في تمالبه يا ساكنة يا ساكنة ስለዚህ في يا ساكن ከዛ ها መጣ እንደገና አሁን እዚህ ጋር ልክ ነው ብለው ዋው እንዳመጣው ያም ታመጣለህ አሉ እነ فيه مهانا ግልጽ ነው يعني يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا ستة أنه من هنا أن تسبع لهزي لا يبيشا أما ليلا لا يبو آية لا يبيمت أساكن هنا أنه أتصبون أهن يامت أنا أصلا أتصبون واضح عند شرط نجرا بمن مكاك اللي هنا بين المتحركين معنا بعد فيه يعني هي ضامره كمن بفي اللي هنا كسو بفيت متحرك اللي هنا أما كسوكم سكونه من مد ميبال ነገር የለም إلا سورة الفرقان ላይ ያለችው አቻ على طريقة حفص يعني حفص طريق መንገር ከሄደን حفص በራሱ ቂራ ማን ኖርማልኛ ምን ቀራው ቂራ በዛ ከሄድን ويشترط ايضا شرط ይደረጋል አሁንም شرط አለ በحفص طريق ከሄደን من الا يكون ما بعده موصولا به ألا يكون لا يهونه ما بعده كالصبوها لا يالله لا يهونه موصولا به يتقطع له يهونه يتعز لا يهون يهم حفص من هذا القوت على طريقه أنه إلى راسه من يلوم مد مبال يلوم ما هون قلتنا مد مبال يلوم به بس يلوم نحو قوله تعالى إنه الحق نجي إنه الحق بلا هو ملا تامتا من تيايز عليه كلمة واحدة موصول سلونا الحق ميلو كمان كانوا ميازو كهاجا إنه الحق أما يعني إنه كذا اسمه كان نبرة لكن هي من موصول أصلا مد مبال يلم مد مبال الزجاج يلم واضح لذلك أنهم اللي هنو بين المتحركين يا زين بين المتحركين كهنا مدالة بهولت حركة وش مكاكل كالسبفيت حركة كالسنبوها حركة إينو كالسنبوها منو معلبت حركة من نور علبت كالزين بكل من حركة من نور إنه الحق حركة لا أنه كتت يجبه
إنه سكون يارجل إنه الحق ملا متمان من كان كهلا من بيز متحرك كان بينورون كفيت يلا تفابت تاجنة نورا تاجنة نور ما قبله فتح بدل قال ما بعده متحرك قال ما بعده እንደዚሁም متحرك መሆን አለበት እኔ بين المتحركين ነው በሁለት متحرك መካከል ከሱም በፊት ከሱም በኋላ ያለው ምን متحرك መሆን አለበት የዛኔ ነው من مد صله قصيره የሚመጣው ማለት ነው قال ለምሳሌ ለሁዲን አሁን ሃም መጥቶ ነበር አሁንም ፈደና متحرك መጥቶ ነበር ላም لكن ቀጣይ ያለው ምን ሆነ سكون እኔ ላዋ سكونات አል ብለን ቀጣም ሄዶ ለሁዲን فإنه يزاني لا يمد مد يدرج له أي متى له الدين كلامك بس تك أنه أي متى يزاني فإنه لا يمد يزاني مد يدرج اتفاقا إيه بقى بيجمعنا مولو لا مولي تسمعوا بتون قراش والقه في النقل والقه أي طرح مالا أنا طالع أسكمته أي من مد طرح في النقل نقل ستارك سكارة له الدين إنه الحق يالك سكارة يعني مد ميبال نقر من هذا اطرح أنا طالع على أسكمت واترك